सरवर कहूँ कि मालिक को मौला कहूँ तुझे, सरवर कहूँ कि मालिक को मौला कहूँ तुझे, बागे खलील का गुले ज़ेबा कहूँ तुझे, तेरे तो वस्वाइब तन्हाई से है बरी, हैरान हूँ मेरे मौला क्या क्या कहूँ तुझे। लेकिन रज़ा ने खत्म सुखन इस पे कर दिया, खालिक का बंदा खल्क का आका कहूँ तुझे। मेरे नबी किसी के मुहताज नहीं है, अल्लाह ने आपको शान अता फरमाई है, वो अजमत अता फरमाई है। पूरी दुनिया में जितने दरख्त है यानी कलम बना दिया जाए, जितने समंदर है स्याही बना दी जाए, और पूरी दुनिया के लोग मिलकर के नबी की तारीफ और तौसीफ लिखा है, फिर भी नबी की तौसीफ और तारीफ नहीं लिख सकते। ये मेरे नबी की शान है, ये मेरे नबी का मकाम है। बुलबुल सिदरा जिब्रील बारगाह मुस्तफा के गुलाम है, नबी की बारगाह में मेरे जिब्रील हाजिर होते हैं। आका फरमाते हैं ऐ जिब्रील पूरी दुनिया को देखा, मेरे आका की बारगाह में जिब्रील अमी अर्ज करते हैं या रसूल अल्लाह पूरी दुनिया को देखा, मशरिक को देखा, मगरिब को देखा, शुमाल को देखा, पूरी दुनिया को देखा, लेकिन या रसूल अल्लाह आपके जैसा किसी को ना देखा। जोर से आपके जैसा किसी को ना देखा। मशरिक को देखा है, मगरिब को देखा है, शुमाल को देखा है, जुनूब को देखा है, जमीन को देखा है, आसमान को देखा है, यानी जमीन और आसमान को अलट पलट के देखा है। कोई आम इंसान नहीं कह रहा है, कोई मौलवी नहीं कह रहा है, बुलबुल सिदरा जिब्रील कह रहे हैं। सारे फरिश्तों के सरदार है, नबी के दर के गुलाम है, बारगाह है मुस्तफा में बुलबुल सिदरा जिब्रील अमी हाजिर है। मेरे आका फरमाते हैं ऐ जिब्रील पूरी दुनिया को देखा, हाँ या रसूल अल्लाह पूरी दुनिया को देखा, लेकिन आपके जैसा न मशरिक में, न मगरिब में, न शुमाल में, न जुनूब में, या रसूल अल्लाह आपके जैसा मैंने किसी को ना पाया। खुदा ने आपकी तरह किसी को बनाया नहीं। कोई कहता है नबी सूरज की तरह है, कोई कहता है नबी चांद की तरह है, कोई कहता है नबी सितारों की तरह है, लेकिन सुबह रजा खान कादरी कहता है न नबी सूरज की तरह है, न नबी सितारों की तरह है, न नबी चांद की तरह है। अरे कमाल ऐसा जिस पर सवाल है ही नहीं, कमाल ऐसा जिस पर सवाल है ही नहीं, मेरे रसूल की कोई मिसाल है ही नहीं। कमाल ऐसा जिस पर सवाल है ही नहीं, मेरे रसूल की कोई मिसाल है ही नहीं। अरे निगाह रखते हो तो सीरत नबी देखो, इस आईने में कहीं कोई बाल है ही नहीं, जो तकती रहते पत्थर का बोझ सह जाए। जहान इश्क में ऐसा बिलाल है ही नहीं। जिब्रील अमी अर्ज करते हैं या रसूल अल्लाह आपके जैसा खुदा ने किसी को बनाया ही नहीं, आपके जैसा खुदा ने किसी को बनाया ही नहीं। मशरिक मगरिब में, शुमाल में, जुनूब में, या रसूल अल्लाह मैंने किसी को आपकी तरह देखा ही नहीं। ये बुलबुल सिदरा कह रहे हैं। अरे नबी की शान ये है, नबी की अजमत ये है, नबी की रिफात ये है। बुलबुल सिदरा जब ये कह रहे हैं या रसूल अल्लाह आपके जैसा मैंने किसी को पाया ही नहीं, खुदा ने आपके जैसा न जमीन में न आसमान में किसी को बनाया ही नहीं। बरेली के ताजदार इमाम अहले सुन्नत पुकार उठे अल्लाह की सरताबा कदम शान है ये, अल्लाह की सरताबा कदम शान है ये। इंसान नहीं इंसान, वो इंसान है ये। कुरान तो ईमान बताता है इन्हें, ईमान ये कहता है मेरी जान। जोर से अल्लाह की सरताबा कदम शान है ये। इंसान ही इंसान, वो इंसान है ये। कुरान तो ईमान बताता है इन्हें, ईमान ये कहता है मेरी जान है ये। सुभान अल्लाह। अब आप लोग बेदार हो जाएं, आप लोग तैयार हो जाएं। कारी नसीम साहब क़िबला की नात सुनने के लिए सब लोग तैयार। सुभान अल्लाह, हाथ उठा के बोल दे सुभान अल्लाह। माशाअल्लाह, कम है लेकिन दम। सब लोग तैयार हैं, इसलिए मैं आ गया ताकि आपके मूड को तैयार कर दूं, आपको बेदार कर दूं, नींद के खुमार से दूर निकाल दूं, और महफिले जश्न इमामुल अंबिया में आप लोग बैठे हैं। सुभान अल्लाह। अभी इनकी नात होगी, इनके बाद खतीब हिंदुस्तान हजरत अल्लामा कारी कुतुबुद्दीन साहब क़िबला की तकरीर होगी, फिर सलाम हो जाएगा, दुआ होगा। हजरत गिरामी, तो मेरे नबी की शान ये है, मेरे नबी की अजमत ये है, मेरे नबी की रिफात ये है। खुदा ने आपकी तरह किसी को बनाया नहीं। मौलवी कहता है नबी कैसे है, नबी वैसे है, वहाबी कहता है नबी ऐसे है, नबी वैसे है। अरे जालिम, जब खुदा ने किसी को नबी की तरह बनाया ही नहीं, अगर खुदा के बाद किसी का मर्तबा है तो अहमद मुख्तार का है, मदीने के ताजदार का है, आमिना के लाल का है। तभी तो इमाम अहले सुन्नत, हम सुन्नियों के इमाम पुकार उठे, उन्हें जाना, उन्हें माना।
بے شک سبحان اللہ ماشاء اللہ انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا للہ الحمد میں دنیا سے مسلمان گیا کل میری 1.5 گھنٹہ تقریر ہوئی اب آج وقت زیادہ ہو چکا ہے بس حضرت کی نعت سنیں پھر تقریر آپ سنیں اب آپ حضرات جاندار شاندار نعرہ لگائے ایسا نعرہ لگائے در و دیوار گواہ ہو جائے مسجد کی دیواریں گواہی دے مسجد کے مینار گواہی دے آپ جہاں جہاں سے چلے ہیں اپنے اپنے گھروں سے آئے ہیں یہ سب راستے گواہی دے کہ فلا دیوانہ نبی کے سچا امتی نبی کے نام پر جشن عید میلاد النبی بھٹ پوروا میں مسجد کے سامنے منعقد تھا اور وہ علماء کرام آئے تھے شورائے اسلام آئے تھے نبی کی شان میں نعت پڑھی تھی نبی کی شان میں بیان کیا تھا اور یہ سب گئے تھے تاکہ یہ مسجد کے مینار گواہی دے یہاں کا بیٹھنا بارگاہ مصطفیٰ میں قبول ہو گیا انشاءاللہ جنت ملے گی پروردگار عالم نے جنت مومنوں کے لیے بنائی ہے بے شک سبحان اللہ مومنوں کے لیے بنائی ہے اے سنیوں اپنے نصیبے پہ جتنا ناز کرو کم ہے کہ پروردگار عالم نے ہم سب کو نبی کی امت میں پیدا فرمایا اے لوگو نبی کی امت میں آ گئے ہو اور نبی کو خدا نے آپ کے لیے پیدا فرمایا خدا نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا بے شک سبحان اللہ ماشاء میں نے اللہ مومنوں پہ احسان کیا اپنا رسول بھیجا ہے اے لوگو خدا نے مومنوں پہ احسان کیا ہے آج یہ بھٹ پوروا کے یہ رضا نوجوان کمیٹی منا رہے ہیں سونو بھائی ہو شکیل بھائی ہو اور جتنے لوگ ہیں سب یہاں پر بیٹھے ہیں ان کے نوجوان یعنی رضا کمیٹی کے نوجوان بزرگوں نے دعائیں کی ہے ساتھ دیا ہے حضرات یہ سب نبی کا صدقہ ہے اور نبی نے چاہا ہے کبھی یہ کم لوگ مل کر کے اتنا شاندار نبی کا جشن منا رہے ہیں نبی کی بارگاہ میں خراج عقیدت پیش کر رہے ہیں اور انشاءاللہ ہم قیامت تک کے کرتے رہیں گے اب نعرہ لگا دے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ جشن عید میلاد النبی زندہ باد مسلک اعلی حضرات زندہ باد مسلک اعلی حضرات زندہ باد نوجوانان رضا کمیٹی زندہ باد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا اچھی بیر ہے اور ایک بیر اس پیڑ کے نیچے پڑی ہے اس نے سوچا کھاؤں تو کیسے کھاؤں اٹھاؤں تب کھاؤں اس نے سوچا اگر اٹھاتا ہوں تو ایک بیر ہی کھا پاؤں اس نے سوچا اسی کے نیچے منہ کھول کے لیٹ جاتا ہوں منہ کھول کے لیٹ گیا سوچا جو بیر گرے گی میرے منہ میں گرے گی اتفاق سے کوئی بیر اس کے منہ میں نہیں دو لوگ جا رہے تھے گھوڑے پر سوار ہو کر کے انہوں نے دیکھا کہ بیر بڑی اچھی پڑی ہے لیکن اب گھوڑے پر سے اتروں پھر اٹھاؤں پھر کھاؤں اس نے کہا بے نیچے لیٹا ہوا جو تو پڑا ہوا تھا پہلے سے کہا اٹھا دے میں کھا لوں گا بہت بڑے کاہل ہم سے بڑے کاہل ہم اٹھاؤ ہمارے لیٹ گئے ان کا اٹھاؤ لوگ جانتے ہیں کہ نیکیاں 90 ملتی ہیں سبحان اللہ کتنے نیکیاں 90 نیکیاں جب کوئی بندہ سبحان اللہ کہتا ہے تو عرش آدم ہلنے لگتا ہے سبحان اللہ یہ بزم مصطفیٰ کی شان ہے آپ اپنے گھر میں رہیں مکان میں رہیں دکان میں رہیں بات چیت کرتے رہیں ذرہ نہ ہلے قطرہ نہ ہلے لیکن جب آپ نبی کی بزم میں آ جاتے ہیں جشن امام الانبیاء میں آ جاتے ہیں محفل نبی میں آ جاتے ہیں اور آپ سبحان اللہ کہتے ہیں الحمدللہ کہتے ہیں اللہ تعالیٰ آپ کی زبان میں اتنی تاثیر پیدا کر دیتا ہے آپ سبحان اللہ کہتے ہیں الحمدللہ کہتے ہیں عرش آدم ہلنے لگتا ہے سبحان اللہ عرش آدم ہلنے لگتا ہے اور یہ ماہ ربیع النور کا پیارا مہینہ ہے بھٹ پوروا کے نوجوانوں نے بڑی محنت کیا مشقت کیا رضا کمیٹی کے نوجوانوں نے اور یہ بزم منعقد کر دیا اور انشاءاللہ جب تک جس میں جان رہے گی یہ میلاد ہوتا رہے گا یہ بزم سجتی رہے گی اور آنے والی نسلیں انشاءاللہ منعقد کرتے رہیں گی قیامت تک کہ یہ سلسلہ ختم نہیں عدالت کا سخاوت کا عطا کا چاند نکلا ہے عدالت کا سخاوت کا عطا کا چاند نکلا ہے عرب کی سرزمین پر آمینہ کا چاند نکلا ہے عرب کی سرزمین پر آمینہ کا چاند نکلا ہے نہ گھبراؤ گنہگارو ملے گا خلد کا مزد سبحان اللہ نہ گھبراؤ کل کا نجرانہ ملا تھا بڑا آج سری منٹ آ گئی ہے کہ نہیں جو باقی تھا جو پہلے باقی تھا آج دے دیا اور جو کل کا باقی تھا انشاءاللہ کل دوں گا سبحان اللہ لیکن آج
عدالت کا، سخاوت کا، عطا کا چاند نکلا ہے، عرب کی سرزمین پر آمنہ کا چاند نکلا ہے۔ نہ گھبراؤ گنہگارو، ملے گا خلد کا مژدہ، شفاعت کے فلک پر مصطفیٰ کا چاند نکلا ہے۔ جفا کا ظلم کا چہرہ اسی دن ہو گیا کالا، ربیع النور میں جب سے وفا کا چاند نکلا ہے۔ ربیع النور میں جب سے وفا کا چاند نکلا ہے۔ خطاب سماعت کرنے کے لیے آپ حضرات نعرہ لگا دے، نعرہ تکبیر، نعرہ رسالہ، یا رسول اللہ، ماہ ربیع الاول، ماہ ربیع النور، سرکار کی آمد، پر نور کی آمد، پر نور کی آمد، پر نور کی آمد، مسلک اعلی حضرت نوجوانان رضا کمیٹی، نعرہ تکبیر، نعرہ رسالہ۔ اس شعر کے ساتھ حضرت کی بارگاہ میں عریضہ پیش کروں گا۔ خلیفہ تھے عمر، زندگی فاقے میں کاٹی تھی، خلیفہ تھے عمر، زندگی فاقے میں کاٹی تھی۔ ہمارے دور کا حاکم قاضا چھین لیتا ہے، اسی سے بس سمجھ لیجئے کیا کیا چھین لیتا ہے۔ نبی کے ہجر کا صدمہ کلیجہ چھین لیتا ہے۔ ارے بابا بڑھاپے کا سہارا نہ چلا جائے، وہاں بھی اپنی بیٹی دے کے بیٹا چھین لیتا ہے۔